إذا السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة، مرحبا بكم في هذا الفيديو الذي نخصصه لطلبة اسم بي سي 3. دونك في هذا الفيديو غنشوفوا فيه إيتود دان سيركوي لو شون. اوكي، دونك عندك هنا واحد الشيما، عندك هنايا كاباسيتي سي، عندك لا بوبين هنايا ال، عندك ار، عطانيك هنايا يو سينوسويدا، عطانيك يو افيكاس 1 ميجا ميلي فولت، عطانيك لا ريزيستانس 2 اوميغا، la fréquence est égale à 3 mégaélectrovolts. Donc on a Q, la coefficient de qualité est égale à 200. Donc on va se faire la valeur, calculer la valeur de l'impédance L. Ok, la valeur de l'impédance L. Donc la valeur de l'impédance L. Ok, la valeur de l'impédance L, donc la valeur de l'impédance L. Ok, donc faites donc la valeur de l'impédance L. Donc avec L, donc la coefficient de qualité, il est connu cette relation. معروف هذا القاعدة معروفة. L oméga 0 هنا عندنا résonance. Ok, هنا la résonance. Ok, donc L oméga 0 sur R est égal à 2, allez, if de 0, c'est-à-dire la résonance de PF0 L sur R. Donc on a donc L est égal à quoi? Donc L est égal à QR sur 2PF de 0. Okay. Donc application numérique. Donc L est égal à quoi? Donc est égal à 200, okay, Q multiplié par R2 sur 2P F de 0 3 نحولوها للهرتز، هي 3 وسناقص 3 واحد ميلي هرتز هي 10 وسناقص 3 هرتز. دونك L تلقى فيها 2,122 10 à la puissance 3 Hz. Voilà. Donc السؤال التالي، donc il y a donc il y a بهنري اوكي يونيتي ديال ال هي. دونك السؤال التالي لا كاباسيتي، دونك نحسبوا وين اسي دو كاباسيتي. اوكي، دونك لا كاباسيتي فيها هذا. دونك عندنا عاوتاني كيو ايتيغال 1 سور، عندنا واحد القاعده كذلك ديال هذه كتساوي هذه 1 سور ار سي اوميغا 0. اوكي، دونك كي كتساوي هذه وكتساوي هذه، دونك هي 1 سور ار سي، هاد اوميغا 0 هي 2 بي اف 0، لان اوميغا 0 هي 2 بي اف 0. اوكي، دونك في هذه الحاله غنخرجوا للسي. دونك السي شحال كتساوي؟ تيكالا 1 سور ار كيو. اوكي، 1 سور دونك السي هي 2 بي اف 0 في كيو ار. اوكي، مضروبه في 2 بي اف 0. اوكي، دونك عندك واش هادو؟ دونك في هذه الحاله ابليكاسيون نيميريك. Donc application numérique. Application numérique. C'est égal à 1 sur R il y a 2 multiplié par Q de 100 2P 3 10 à la puissance moins 3 méga 3 MHz. Donc on va faire 1 3 3 1,33 microfarad. Ok, microfarad. Voilà. Donc sur le thème,
donc la question 2, قال لك هنا l'impédance Z0 au bord de ce circuit à la résonance R. Donc عندك هنا donc R inférieur donc عندك واحد الشرط donc السؤال التالي donc عندك قال لك هنا R inférieur donc عندنا الشرط L oméga 0 à la résonance en fonction de Q et R. قال لك calculer numériquement Z0. Ok. Z0. Donc je n'ai Z0 هي Z ديال هذه Z ديال هذا دو شيما. Z ديال هذا الشيما. donc Z ديال هذا الشيما مزيان. donc عندك هذا الشيما هي هذه. اوكي. donc هي هذه. donc عندك سي هذه مع هذه اون باراليل. اوكي. هذه دونك هاد الزيت ديال هاد دونك من هنا الزيت ديال هاد كامله زيت زيرو نسمو لها هنا زيت زيرو هنا كان ال ار وكان هنا اون باراليل. اوكي هذاك هنا اون باراليل سي دونك هنا بغيت الزيت ديال هادي كامله زيت زيرو تاعها دونك نديرو دونك عندنا سي اي ال ار اي لو ار سون باراليل اون سيري هذا مع هذا اون سيري هذيك مع هذيك اون باراليل دونك نديرو 1 sur Z0 حيت عندنا هذا مع هذا مقارنة. اوكي هي 1 sur ZC plus 1 sur ZR plus ZL. اوكي حيت هذا مع هذا اون سيري. دونك إيتيغال نعوضو دونك هذه سور هذه ZC هي 1 sur JC أوميغا. اوكي plus 1 sur ZR هي R plus ZL هي JC أوميغا. اوكي JC أوميغا. دونك هذه العلاقة دونك إيتيغال هذا الشيء غيساوي هي JC أوميغا JC أوميغا. اوكي plus 1 sur هذه R plus GL أوميغا. اوكي دونك 1 sur Z0. اوكي هذا دونك نديرو توحيد المقام دونك هي R attention هذيك هي اوميغا 0 اوميغا 0 عندنا لا ريزونانس. اوكي اوميغا 0 ردوا البال عندنا لا ريزونانس دونك هذا دونك R G C اوميغا 0 هذا في هذيك ناقصه سي ال اوميغا 0 au carré plus 1 sur R plus JL oméga 0. Ok. Donc, à la résonance. Donc, il y a à la résonance عندنا LC أوميغا 0 au carré ولا ناقص زائد واحد كيساوي 0. اوكي عندنا هذه. اوكي وعندنا عاوتاني دونك عندنا عاوتاني هذه دونك هذه دونك تري امبورطون هذه. اوكي تري امبورطون دونك هذه شحال كتساوي هذه دونك هذه هي هذه دونك هذه كيساوي 0. اوكي ها الاول دونك إيتيغال دونك لقينا دونك R donc il reste R GC oméga à la résonance هذا 1 sur Z0 sur attention عندنا عاوتاني هذه ما عرفتش كيبان هذا ولا لا عندنا عاوتاني donc R inférieur L oméga 0 donc les données de question. Donc très important. Donc عندنا هنا اش كاين هنا دونك هنا est 0. OK. Donc ça veut dire quoi
donc est égal à 0. حيت علاش سي تري تري بتي دونك هنا il reste J L oméga 0. Ok. Donc attention, donc, on va simplifier par J oméga 0 J. Donc il reste R C sur L. Donc Z0 est égal à l'inverse, il y a L sur RC. À application numérique, Z0, un L est égal à 3,3 à la puissance moins 3 sur R de C 1,33 9 micro. Donc نحولوه à la puissance moins 2 picofarad, il y a des à la puissance moins 2 farad. Donc c'est 0. Donc il reste. المهم ما تحسبوها هذه ما عرفتش دونك المهم غتحسبوها بهذه الطريقه ولا بطريقه ثانيه. دونك هي طريقه ثانيه واخا نمسح هادشي. دونك زد كتساوي ال سور ار سي. واخا مزيان نمسح هادشي. زيد ديما تحسبها بهذه الطريقه ولا تحسبها اون فونكسيون دو ار. غادي حاول خي طالب نبقى نديروها اون فونكسيون دو ار. اوكي نحسبوها اون فونكسيون دو ار. نحسبوها اون فونكسيون دو ار. اوكي دونك لقينا فيها شنو لقينا فيها؟ دونك لقينا فيها خلاص. دونك لقينا فيها نديروها ليها اون فونكسيون دو ار. دونك زيد زيرو ولا تيكال شنو لقينا فيها؟ هي ال سور RC نديرها en fonction du R. واخا هنايا شوف عندنا Q شنو كتساوي؟ هي L أوميغا 0 sur R كتساوي كذلك 1 sur RC أوميغا 0. اوكي مزيان. دونك واخا هادي شوف دونك هادي شحال كتساوي هادي ال في هاد الحالة ال شحال كتساوي ال كتساوي ار كيو سور اوميغا 0 كاين ولا ار كيو سور اوميغا 0. واخا هاد ال نعوضوها هنايا دونك زد 0 نعوضوها هنايا دونك اون فا امبلاسي ال غيبقى لك ار كيو سور ار سي اوميغا 0. سي اون امبلاسي ال هنا وغنلقاو فيها ونغاص. اوكي دونك اش هي اللي كيعود ثاني شحال كيساوي كيو؟ كيساوي 1 سور ار سي اوميغا 0 وي ولا نو 1 سور كيو اوبسيون 0. دونك هادي دونك شحال كتساوي هادي؟ حيدتي هي كتساوي ار اوكي فوا شوف ار فوا اشنو هي ار كيو فوا واحد على ار سي اوميغا 0. هذه تيكال صح. دونك تيكال دونك هي ار كيو هذه شحال كتساوي؟ هي كيو اوكي فوا كيو تيكال ار كيو او كاري اللي هي كيو كاري هي 200 او كاري فوا ار زد 0 زد 0 en fonction de r. Voilà. Donc voilà, Z0, c'est l'impédance. Donc l'impédance des circuits. Voilà, c'est la fin de cet exercice. Merci et bon courage.